جي بلڪل جي بلڪل پاڪستان تحريڪ تحفظ آئين طرفان جيڪو بروزه قومي ڪانفرنس جو سڏ ڏنو ويو هيو، هن قومي ڪانفرنس ۾ سنڌ سميت ٻين صوبن مان به جيڪي اڳواڻ آهن اپوزيشن اهي پڻ پهتا آهن، پر سنڌ مان جيڪو آهي خصوصن سيد زين شاهه صاحب پڻ پهتا آهن. سندن کان پڇنداسين هن ڪانفرنس جو مقصد ڇا آهي ۽ هن کان پوء ڪهڙا لاء عمل جوڙيا ويندا. سائين وڏي مهرباني اوهين ٽائيم ڏنو. اوهين سنڌ مان اسلام آباد پهتا آهيو اڄ هن ٻه روزه قومي ڪانفرنس ۾ ڪي ڇا مقصد آهي ان جو ان کان پوء ڪهڙو لاء عمل جوڙيو ڏسو تحريڪ تحفظ آئين پاڪستان جماعت موجوده جيڪو سيٽ اپ آ ۽ موجوده جيڪي اليڪشنس ٿيون 2024 جي ان سڄي کي غلط ٿي سمجهي ۽ ان جون جيڪي آئيني ترميمون ٿيون ڪن انهن کي ليجيٽيميٽ گورنمينٽ نه سمجهندي انهن کي رد ڪري ٿي ۽ ان جي لاء جدوجهد ڪرڻ جو پروگرام به ڪيو آهي، عوامي رابطا مهم ۽ جلسا ڪرڻ، پر اها شيء نٿا ڪرڻ ڏين، سنڌ حڪومت نٿي ڪرڻ ڏي اسان کي. اسان جو 28 نومبر تي جلسو رکيل هو ۽ ائين پنجاب گورنمينٽ نٿي ڪرڻ ڏي، ٻيا نٿا ڪرڻ ڏين ته روز بروز بدلجندڙ صورتحال تي وري چوٿن چئن مهينن کان پوء وري هيء ڪانفرنس سڏائي وئي آهي ته 4 مهينن ۾ ٻين جماعتن کي به چيو ويو آهي ته اچو ته گڏجي نه صرف سوچون پر لاء عمل ڪريون ته هي جيڪو خوف جي فضا ڪئي وئي آهي، ٻيو ڇويهين ستاويهين آئيني ترميم جي ذريعي عدليا کي ۽ پارليامينٽ کي سبمائن ڪري ۽ ايگزيڪيوٽو جيڪي آهن بيوروڪريسي حاوي ٿي وئي آهي ان کي ختم ڪيئن ڪريون ۽ هن آئين جي جيڪا موجوده پوزيشن آهي اها بنيادي فيڊرل سسٽم کي ٽوڙي ڇڏيو آهي، ڇو ته فيڊرل سسٽم ايگزيڪيوٽو ۽ ليجسليچر ۽ جڊيشري تي ٺهيل آهي. جڊيشري کي زخمي ڪري ڇڏيو، سولين کي بوٽ جي هيٺان رکي ڇڏيو ته پوء اصل رڳو بيوروڪريٽڪ گورنمينٽ ٿيندي ڇا؟ ان ڪري ان سڄي کي ويچاري ۽ گڏيل جيڪڏهن ڪنسنسس ٿيندو ته ملڪ ۾ جلدي تبديلي ايندي ۽ جنهن ڏينهن لکين ماڻهو روڊن تي اچي ويا ته سمجهو ته هي موجوده سسٽم ڊهي پوندو، ڇو ته اڪنامڪ ايڪٽيوٽي ختم آ، بارڊر صورتحال خراب آ ۽ اندروني مافياز جو ڪنٽرول آ ۽ دهشتگردي ٿيندي پئي وڃي. ان صورتحال کان وڌيڪ خراب ملڪ جي صورتحال ناهي ۽ ليجيٽيميٽ گورنمينٽ، جائز گورنمينٽ ناهي. ان ڪري آئون سمجهان ٿو پبلڪ وٽ هي پنهنجو اعتماد رکندڙ گورنمينٽ ناهي، ان ڪري ان کي ختم ٿيڻ گهرجي. ڪوشش ڪنداسون ته جيڪڏهن هن مان گڏيل ڪو لاء عمل ٿئي تڏهن به ٺيڪ آهي، نه ته تحريڪ تحفظ آئيني پاڪستاني پليٽ فارم تان ۽ سنڌ ۾ سنڌ ايڪشن ڪميٽي طرفان، گرينڊ ڊيموڪريٽڪ الائنس جي طرفان اور مختلف الائنسز جي طرفان ان کي جدوجهد کي طاقتور ڪري ۽ موجوده ناجائز حڪمرانن جو تڏا ويڙهه ڪريون. وڏي مهرباني.